আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। সম্মানিত আমার দর্শকবৃন্দ, আজকে আপনাদেরকে কোরআন শিক্ষা কোর্সের খুবই গুরুত্বপূর্ণ একটি কোরআন শিক্ষা কোর্স দেব ইনশাআল্লাহ। আপনারা ভিডিওটা সম্পূর্ণ দেখবেন, আর যদি ভালো লাগলে চ্যানেলটি সাবস্ক্রাইব করবেন। আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম। বিসমিল্লাহির রহমানির রহিম। মিম খাড়া ধরা কালিফ মা, লামজের লি, কাফজের কি, মালিকি মালিকি। শিন ইয়া জবর শাই শাই, হামজা দুই জের ইন, শাই ইন শাই ইন। তর জবর ত, গইন খাড়া ধরা কালিফ গ, ত গ ত গ। ত জবর ত, গইন ওয়াজর গও গও, طغوا طغوا. طايا زبر طي، را ألف دو زبران طيرا طيرا. مالك شيء طغى طغوا طيرا. عين ألف زبر عا، كلف دال دو دين عاد عاد. عين زبر ع، لام خڑا زبر كلف لا علا علا. عين يا زبر عاي، نون دو فيش نون عين عين. فا يا زر كلف في، هارزر هي فيه فيه. قاف ألف زبر قا، كلف لام زبر لا قال قال. عاد على عين فيه قال. قاف وزر قو، لام دوي فشلون قول قول. কাফ আলি জবর কা, নুন জবর না, কানা কানা. কাফ ইয়া জবর কাই, দাল আলি দুই জবর দান, কাইদান কাইদান কাইদান. কাফ ইয়া জবর কাই, ফা জবর ফা, কাইফা কাইফা. লাম ওয়াজর লাউ, হা দুই জের হিন, লাউহিন লাউহিন. কওলুন কানা কাইদান কাইফা লাউহিন. লাম ইয়াজর লাই, সিন জবর সা, লাইসা লাইসা. মিম আলফ জবর মা, লাম আলফ দুই জবর লান, মালান মালান. নুন আলফ জবর না, কালিফ র আলফ দুই জবর রন, নারন নারন. মিম আলফ জবর মা, উপরে মোটা সিন চার আলিফ, হামজা দুই জের ইন, মা ইন. ওয়াও ইয়া জবর ওয়াই, লাম দুই ফেশ লুন, ওয়াইলুন ওয়াইলুন. লাইসা মালান নারন মাইন ওয়াইলুন. ইয়া ওয়াজর ইয়াও, মিম দুই জের মিন, ইয়াউমিন ইয়াউমিন. ইয়া জবর ইয়া, র জবর র, হা উল্টা হু, ইয়ারাহু ইয়ারাহু. হা আলি জবর হা, সিন জের সি, দাল দুই জের দিন, হাসিদিন হাসিদিন. হা আলি জবর হা, কালিফ ফা জের ফি, র দুই ফেজুন, হাফিজুন. ইয়াউমিন ইয়ারাহু হাসিদিন হাফিজুন.
দাল আলিফ জবর দা ফাজের ফি কফ দুই জের কিন দাফিকিন দাফিকিন শিন আলিফ জবর শা হারজের হি দাল দুই জের দিন শাহিদিন আইন আলিফ জবর আ বারজের বি দাল দুই পেশ দুন আবিদুন আবিদুন আইন আলিফ জবর আ উপরে মোটা চিহ্ন সাই আলিফ হামজা জের ই আই লাম আলিফ দুই জবর লান আইলান আইলান দাফিকিন শাহিদিন আবিদুন আইলান غين الزر غا اكاليف سنزر سي قبزر قاف دوزر قن غاسقين غاسقين نون الزر نا صادر صي را دوزر ناصر ناصر والف زر وا لام زر لي دال دوزر دين والدين والدين همزة زور عين وفش عو ذا الفش ذو أعوذ أعوذ غاسق غاسق ناصر ناصر والد أعوذ أعوذ همزة زور كافزر يازو كي دالفش دو أكيد أكيد يا زور يا خا الزر خا فارفش فو يا خاف يا خاف يا زور يا دال خڑا دو کل دا حرفش هو يا داهو يا داهو يرفشو قاف الزر قا لام فشلو يقالو يقالو أكيد يخاف يداه يقال ترفشتو را خڑا ذکر را تو را بال دوزر بن ترابن ترابا حاضر حي سين الزر سا بال دوزر بن حسابا سين فش سو بال زر با كلف تال دوزر تن سباتا سباتا سنزت سي را الزر را جيم الدوزر جن سراجا سراجا سين زبر سا لام كارد ذكر لا ميم دو پیش مون سلامون شينزر شي دال الف دو دال الف زبر دا دال الف دو زبر دن شدادن شين زبر شا را الف زبر را با الف دو زبر بن شرابا صاد زبر صا وال زبر وا با الف دو زبر بن صوابا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم حازور بايزن حاب حاب قلقلة لام دو فشلون حابلون حابلون কলকলত হচ্ছে ধাক্কা দেওয়া ধাক্কা দেওয়া হাবেলুন খাসিন ফিশ খুস খুস রা দুই জের রিন খুস রিন খুস রিন খালাম জবর খল খালাম জবর খল কফ আলিফ দুই জবর কন খলকন খলকন سين باي زور سابه سابه حا ألف دو زور حن حا ألف دو زور حن سابحا سابحا
সিন বাজ সাবে সাবে قاف ألف দুই জবর قن سابقا سابقا حابل حابل خسر خلقا سابحا سابقا شأن شأن صبحا صبحا ضابحا ضابحا عابدا عابدا আইন দাল জোর আদে নুন দুই জের নিন আদে নিন এটা কলকলা এরকম আরো 5টি কফ ত বা জিম দাল এই 5 হরফে যদি জজম হয় তার জানে যদি জবর বা পেশ বা জের হয় তাহলে কলকলা করে পড়তে হয় ধাক্কা দিয়ে আদে নিন عشرين عين شين زور عش را دوي زرين عشرين عين صاد زور عص عص فا دوي زر فين عصفين عصفين غين را زور غار غين را زور غار قاف ألف دوي زر قن غرقا غرقا غين لام فش غل با ألف دوي زر بان غلبا غلبا عادن عادن عشر عصف غرقا غرقا غلبا غلبا فا صدر فاص لام دوي فشلون فصل فصل قاف دال زر قاد حا ألف دوي زر حن قادحا قادحا قاف ضاد قاض قاض متحب با ألف دوي زر بن قاض بن قاض بن كاف ألف زر كا سين ألف دوي زر سن كا سن كا سن كاف دال زر كاد كاد حا ألف دوي زر حن كادحا كادحا فصل فصل قادحا قادحا قضبا قضبا كأسا كأسا كادحا كادحا لام غين زر لاغ والف دوي زر وان لغوان لغوان ميم سين زد مس مس كاف دوي فش كن مسكن مسكن نون خازر نخ لام ألف دوي زر لان نخ لان نخ لان نون شين زر نش نش تو ألف دوي زر طن نشطن نشطن نون فازر نف سين دوي زر سن نفس نفس لغوا مسك نخلا نشطا نفس نفس نون قاف زر ناقة ناقة دكابة عين ألف دوي زر عن ناقة عن ناقة عن ياسين فش يس را ألف دوي زر رن يس رن يس رن أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبح لله ما في السماوات وما في الأرض
وهو العزيز الحكيم. هو الذي أخرج الذين كفروا من أهل الكتاب من ديارهم لأول الحشر ما ظننتم أن يخرجوا وظنوا أنهم مانعتهم حصونهم من الله فأتاهم الله من حيث لم يحتسبوا وقذف في قلوبهم الرعب يخربون بيوتهم بأيديهم وأيدي المؤمنين فاعتبروا يا أولي الأبصار. ولولا أن كتب الله عليهم الجلاء لعذبهم في الدنيا ولهم في الآخرة عذاب النار. ذلك بأنهم شاقوا الله ورسوله ومن يشاق الله فإن الله شديد العقاب. ما قطعتم من لينة أو تركتموها قائمة على أصولها فبإذن الله وليخزي الفاسقين. وما أفاء الله على رسوله منهم فما أوجفتم عليه من خيل ولا ركاب ولكن الله يسلط رسله على من يشاء والله على كل شيء قدير. ما أفاء الله على رسوله من أهل القرى فلله وللرسول ولذي القربى واليتامى والمساكين وابن السبيل كي لا يكون دولة بين الأغنياء منكم وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله إن الله شديد العقاب. للفقراء المهاجرين الذين أخرجوا من ديارهم وأموالهم يبتغون فضلا من الله ورضوانا وينصرون الله ورسوله أولئك هم الصادقون. والذين تبوأوا الدار والإيمان من قبلهم يحبون من هاجر إليهم
من هاجر إليهم ولا يجدون في صدورهم حاجة مما أوتوا ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون والذين جاءوا من بعدهم يقولون ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم ألم تر إلى الذين نافقوا يقولون لإخوانهم الذين كفروا من أهل الكتاب لئن أخرجتم لنخرجن معكم ولا نطيع فيكم أبدا أحدا وإن قوتلتم لننصرنكم والله يشهد إنهم لكاذبون لئن أخرجوا لا يخرجون معهم ولئن قوتلوا لا ينصرونهم ولئن نصروهم ليولن الأدبار ثم لا ينصرون لأنتم أشد رهبة في صدورهم من الله ذلك بأنهم قوم لا يفقهون لا يقاتلونكم جميعا إلا في قرى محصنة أو من وراء جدر بأسهم بينهم شديد تحسبهم جميعا وقلوبهم شتى ذلك بأنهم قوم لا يعقلون كمثل الذين من قبلهم قريبا ذاقوا وبال أمرهم ولهم عذاب أليم كمثل الشيطان إذ قال للإنسان اكفر فلما كفر قال إني بريء منك إني أخاف الله رب العالمين فكان عاقبتهما أنهما في النار خالدين فيها وذلك جزاء الظالمين يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون
ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم أولئك هم الفاسقون لا يستوي أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم صدق الله العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين حتى تأتيهم البينة رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة إن الذين كفروا من أهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها أولئك هم شر البرية إن
الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية جزاؤهم عند ربهم جنات عدن تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد صدق الله رسوله الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قريبا هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة
رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة إن الذين كفروا من أهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها أولئك هم شر البرية إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية جزاؤهم عند ربهم جنات عدن تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد
كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين.
لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين